قال نستيتي نفقري خدليكا خلا التريكا ملكتات اللو أزم ملكتات زياتهم من دحر داري خلا خوينكا ترى محزنة يكونن وين حنا يكونن برقت أنجنت نفقرت راح إياك تقربك تدلي نزيد فلتوني سنايتي شانالي سبسكرايب بمجبار نفقرا وهيوتكم كتأمخم سقلو حدش حسابات وسدو نبارتنا تتخطاتل تدما كم تلمود إذا فيديو لايك بمجبار أب كومنتناتهم دمان قاعد حنمتصخب بمبال جمروا لي سناي مكتدال نحنا دك أنستيوز دلنا يودي كهلا خلو اتزلمدنا يو بحري ملو بملو يزترف قال نستيتي التلفعكا كتجنجنا نويح كزيت هبكا أمانقوهم اتزدليتو نجار سلازي تفتقرة ولا ون سلازي حريتكا بمخانيو أمبر نفقروشتا قرب كحاون كلو نسخو مودات بعلو هنددك أنستيو دليتي كتكوني تخولا قدامي قال نستيتي خدليكا خلا كتريكا كابت ملكت نمزرراب قربت تحاون أزغبلكا خلهو نسخا هاي كسابت تبلا ويون لخفاتات سمسلو لكا سلك مدوال تكست متحاف زياتهم كساب زفترو أي تتصبين بعلا كتصحفلكا تخليا ويون نايموداتا حفار ندحر كوينا نسو يجمرو إلا سميعتان ندحر دا عقيمة خوينا بعدل نسخا بزفت أركايو أقات آمي نوح ساعات كتعللكا تدلي وشتا مولو بمولو ناخا قلوت يزخون زي دليت ندحر دا أخوينا بزوح كزي قلتيفو تسلك هودا ولون مرخابكم حاصير نكهون كالي إسراح كم زلوا بمتزراب تقداسنت كم زي بالله كاب زربا أصبيكا تفلطو إيخا ولا بسلك كهون كلو ملستاتا حصر نزبالو نكهونو إيها تكبر إتا زدليت كن كم دليخا كساب زدلخايو أوان كاب وشتا تعللكا بعلخا تزي قواريتكايا ولا ون سراح كتي مكان فلالة تزي الكايا كساب زدلخايو ساعت كم دليخا كترخبا تقبركا كساب موداتا جما مساخا تعلل مالتيو نمنتا كم زي لكا مسلكا نحنا دك أنستيو بكنتو نباخنو جزي بالنانيو الزمالت مساخا 3-4 ساعات كتصنح كلا ولا ون 3-4 دقيقة كتصنح كلا دليا سلازخونت ينبر أمونغوز دقيقاتا تزي بزحات كوغواز دليو ولا ون مسلك أنستيو محواتا محازوتا كتحلفو تخيل ساعاتات يا مساخا قربت خوينا كتعللا فائدات الكازلا سلازي وش تقرب ندحر دا خوينو بعلا تعللا كان ندحر دا خوينا كتساب زدلا خيو دما كم دلا خاطرحبات خوينا زي ناي دليتا ملكتيو خالاي دما والنستيتي ندحر دا افكراتكا خوينا بوش ندحر دا دلياتكا خوينا كتريكا كبتخيل ملكت بروتوكول يبلانيو هذا بزح كزي دق تبعتو قال سلاز علالتكم طرح مالتيو قبل باز دليتكم نفقري تمرصكم عينت أودات كم زخونكم يزمسلكم رجيكت مقبار سلاز خبدان طرح كعللهم يخلاين الزمالتكن نفقري حريحهم ين مالت يكونن بتلي زن كم زب كتما زعبيا لك مش صبو ملكتا زلون مس ود قريب كمالت فقري مالت يكونن إلا نزحسوا دق أنستيو سئلن كعللهم ويكأرباهم خلا إذا زفكرت خوينا أمانقوهم من عينة بروتوكول كلي تدلل أي تجنانا أكانون إذا مالت كتلف أي تقبرك كان مالتيو كل نجار قلت يخون كتعللا خلخا فخصي بلكا قالك مش حزت حاتي تياس أم بيكتب لنا التخيل ولا نسيتي كونتني الكات تحسبك ولا اللحقي كم زع عينة ملكتات وبهارتات كريلا تخيل مدوالكا جزيب كمس حبيركا صبو نجار معلالكا عبي بوتا تبا كنزل لخا خوينو سلازي سماعة إذا نجرزي كم بوازاك تكسرو أيتدلن نزدما وش تعفقس ولا نكخون بمقبار بلباك تقربك كون بمفقد نعخا زلوا كبرن تقبالنتن كتريكا تدلي حد صرت صحفات هيتصحفلكن ولا ون حد صرت ملستات أيتملسلكن زتخابد عينت بحرون أيتريكن فخصيلا قلليلا نسخاون قربيلكا كتعللا عوي بري تخفت خوينا إذا قال نستيت زيام أفكرات كلا صار زي دما التفكركا وين فقر زدليتكا قال نستيتي كتريكا كابتخيل ملكت بزعبا زغونا نجر أطبيقا حتاتي تندحر كوينا زفكرت قال نستيتي حزي أب منقو علالاتكم كم بوازا زنوتهم قالت اللو حقي كم زخمز حسيبا نيرا وعبيت سابس كم زمسل نجر تفتيرو نيرو وي بخمزك فتحو دليس كبيد نيرو الكاز خونا علال تعللا بدحريو بوتا زيهاب كايو نجر والا خوينو وي تتأقم فتح كايو والا نهالخا بز تراخبكم قوصري أطبيقات حتى كات خوينا ويون كم مخنيات كيرا
10 ግዜ እናደወለት ተሓተካ ትኾይና ብፍላይ ዛ ከም ምኽንያት ትብል ማለት እዩ ጓል ኣንስተይቲ ብነፍሳ ክትድውል ንወዲ ቼክ ክትገበር ተሓፈር ትስከፍ ስለ ዝኾነት ምኽንያታት እናፈጠርካ ናብ ወዲ ምድዋል ሙሉእ ብሙሉእ ንፍቕሪ ከም ዝደለይትካ ዓብዪ ምልክት እዩ ስለዚ እዞም ጉዳያት እዚኣቶም ተጠቒማ ንስኻ ዋላ ዝረስዓኻዮም ዓብዪ ቦታ ዘይሃብካዮም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ቦታ ሂባ ክትሓተካ እንድሕር ትፍትን ብዙሕ ግዜ ከም ዝተሓሳስባ እንድሕር ዳኣ ተውግዕካ ኮይና ከም ዝፈትሕካዮ ክትዛረባ ከለኻ ድማ ከም ዓብዪ ዓወት ኣለካ ምሽ ናታ ጭንቂ እውን ከም ዝተፈትሐ ከምኡ መሲላ ትዛረበካ ጓል ኣንስተይቲ ተኾይና እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ንፍቕሪ ደልያትካላ ማለት እዩ ተረዳእላ ቅረበላ ካሊእ ድማ ጓል ኣንስተይቲ ክተፍቅር ከላ ክተሪካ ካብ ትኽእል ምልክት ክሳብ ሕዚ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ግበሩ እንድሕር ሳዕ ሕዚ ፀኒሕኩም ኮይንኩም ጠቂምኩም ኣሎ ማለት እዩ እዛ ቪድዮ እውን ላይክ ብምግባር ናብ ኩሎም ሰባት ክትባፃሕ ሓግዝዋ እቲ ካሊእ ድማ ጓል ኣንስተይቲ ክተፍቅረካ ከላ ክትሪኤላ ካብ ትኽእል ምልክት ሕጉስቲ ምዃና እዩ ንሕና ደቂ ኣንስትዮ እቲ ትኽክለኛ ናይ ተፈጥሮ ባህሪና ዝረአ ኣብ ነፍቅሮ ወዲ እዩ ክተፍቅር ከላ ጓል ኣንስተይቲ ምዃን ትጀምር እዚ ልስሉስ ባህሪኣ ግልፂ ይኸውን ዝጠንከረ መንነታ ወዲያው ተቋርፆ ተዘይደልያ እያ ክትልመን ትደሊ እምበር እንድሕር ደልያ ከም ዝደለይት ካብ ገፃ ክተንብቦ ትኽእል ኢኻ እዚ ማለት ፍሽኽታት ዝተዓብለሎ ዕላል ክኸውን ይኽእል ብዘይ ምንም ኣብ መንጎኹም ዘስሕቕ ነገር ከይተፈጠረ ብቐሊሉ ነገራት በቃ ትስሕቕ ስምዒታዊት ትኸውን ዕላልኩም ንክትቕፅልዎ ኣለካ ምሽ ተተባብዕካ እንድሕር ዳኣ ኮይና ገለገለ ግዜስ ክትዕልለን ባህ ዝብላኻ ደቂ ኣንስትዮ ኣለዋ ሓቂ ወግዕኻ ሙሉእስ ይሕጉሰን ስለዚ ሕጉሰን ድማ ናብኣተን ኸይድካ ዕለል ይመፀካ ንስኻውን ተቐባልነት ከም ዘለካ ንክስምዐካ ዝገብራ ደቂ ኣንስትዮ ኣለዋ ስለዚ እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ እውን ብውሽጣ ሕጉስቲ እንድሕር ዳኣ ትኸውን ምሳኻ ክትከውን ከላ ኩሉ ግዜ ትስሕቕ እንድሕር ዳኣ ኮይና ካብ ገፃ ስማይል ዘይፍለያ እንድሕር ዳኣ ኮይኑ ደልያትካላ ማለት እዩ እዚ እቲ ትኽክለኛ ናይ ተፈጥሮ ባህሪኣ እዩ ቅለት ኣይኮነን ዋላ እውን ፍኽሰት ኣይኮነን ክትቐርባ ስለ ዝደለየት እዩ ግሪን ፍላግ እዩ ካሊእ ድማ እቲ ናይ መወዳእታ ነጥቢ እዚ መብዛሕትኹም ደቂ ተባዕትዮ ገጢምኩም ክኸውን ይኽእል እዩ እንድሕር ጓል ኣንስተይቲ ኣፍቂራ ኮይና ክትዛረበካ ካብ እትኽእል ቃላት ምናልባትነት ተብዝሕ ሕዚ ንኣብነት ገለገለ ደቂ ኣንስትዮ እንታይ ይብላ ድንጉይ ክትብልዎን ከለኹም ንፍቕሪ ምሕሳብ ገለ ዋላ እውን ካሓተኒ ኢላ ናትፀበይት ንስኻ ጥርቅም ክትብል ከለኻ ከይተረድአካ ምናምን እንታይ ኢለን ይዛረባ ሕዚያ ኣነ ንስኻን ምናልባት ንበል እሞ ፍቕረኛታት ተንኸውን እንታይ ምገበርካ ምባል ትጀመር ንሕና ደቂ ኣንስትዮ ማለት እዩ ንመርፆ ወዲ ወይ ናትና ታይፕ ዝኾነ ወዲ ክንረክብ ከለና ኣብታ መጀመርያ መዓልቲ ሃይ ክብለና ከሎ ጀሚርና ብዛዕባ መፃኢና ንሓስብ በቃ ርሑቕ ክንከይድ ንኽእል ኢና እንደውም ገለገለ ደቂ ኣንስትዮ ማ በቃ እስካብ ሓዳር ውላድ ወሊዶም እንታይ ዓይነት ሂወት ክህልዎም ከም ዝኽእል ነብሳ ምስ ነብስኻ ናዛመደት እያ ትውዕል እንድሕር ዳኣ ደልያ ስለዚ እዚ ኢማጂኔሽን እዚ ርእሳ ስለ ዘሎ ማለት እዩ ንዓኻ እውን ክተተኣታትወልካ ትደሊ ማለት ንሕና ምኾንናያ ኢፍ እናበለት ማለት እዩ እሳ ዝሓሰበቶ ነገር ወይ እሳ ዘስተውዓለቶ ነገር ንስኻ እውን ንክትሪኦ ንክስምዐካ ምግባር ትጀመር እዚኣ እንድሕር ተዛሪባትካ ትፈልጥ ኮይና ካሊእ ምንም መረጋገፂ የድልየካን እዩ ካብ ልባ ደልያትካ ፍቅራትካ ኣላ ማለት እዩ ብውሽጣ ዝተሰማዕ ነገር ክስምዐካ ንምግባር እያ እትለፍዕ ዘላ ልዕሊ እዚ ድማ ምንም መረጋገፂ ክህሊ ኣይኽእልን እዩ ወዲያው ክርድዕካ ኣለዎ እዘን ነጥብታት ጠቒመናኹም ከም ዝኾና ተስፋ ይገብር ከምቲ ዝበልኩኹም ሓቢርኩም ንክሳዕ መወዳእታ እንድሕር ዳኣ ፀኒሕኩም ኮይንኩም ኣብ ኮሜንት ሚቲ ቁፅሪ ፀሓፉለይ ኣብ ገጻል ድማ ካሊእ ሓሳብ ሒዘልኩም ክመፅእ ንሎሚ ኣብቅዕ ኣለኹ ሰላም